مرچی کہ است ما اتکیں گوادرا۔ پدا ما وش اتکاں گوادرا۔ اے بھئی گوادر ءِ کہ استیں دیوان چو اے رنگا بی، ادا کائیں گانا جناں، خیر جنزیں۔ اور ایشی سیٹ اپ ایں، شوقیں ماشاءاللہ۔ شپا گوں شما ہوار باں ما۔ مارا سنگتاں آڑتا ادا، کسانی ما ریسٹے کنیں، دما بالا کنیں، پدا گڑا شما گوں ما ملاقات کنیں دیوانا۔ Sorry ass DJ. گوں شما گپ اے وڑا ایں کہ استیں یک نیمگے منی ولاگنگ، یک نیمگے ءَ کیمرہ ءِ توکا کار کنگ۔ آ گنے کئی بدولت ایں؟ طاہر حسن ایں۔ استاد۔ نثار این ایس ءِ بدولت ایں، طاہر حسن ءِ بدولت ایں۔ این ایس ءَ اگنور کنے۔ بلے جگر بونگو دستی سرین مردم تر چارگا ایں۔ ہاں، دست ما شریں، شریں کیمرہ مین واجہ این ایس صاحب، بلے آئی ءَ چی دو دست دیمائیں استاد طاہر حسن۔ کہ استیں ما وتی ساعت و ہما زیور و ساز و ساماناں چنگائیں، لانچگائیں کہ پدا اے کہ استیں سونی بلوچیں اور ہمشی ما اتکگیں اسٹیج نیمگا، انی خلیل سہرابی نشتہ وتی سازندیانی، وتی سازندیانی نام گرگی۔ شاعرا ولی نہ گوشاں۔ نبات واجہ۔ ہمیشی کہ ہستیں پیک اپ کنگائیں، ادا چہ پدا رہیں جاگہیا۔ ما کہ ہستیں دوشی پروگرام ختم کتا، نی روگائیں تربتا۔ سلامت باتے۔ اے واجہ مئے ہمراہ ایں، بس شودگ لوٹی، کل کنگ لوٹی۔ واہ۔ مرد بیتا واب نا، نی وہ ما رستگیں تربتا، اے بیتا واب۔ یا کونے۔ من ہمشی الحمدللہ تربت ءَ سر بیتگاں۔ او ادا چی کہ ہستیں ما وتی ولوگ ءَ ختم کنی۔ ہر کجا ئے سلامت باتے، وتی جند ءِ خیال ءَ بدارے۔